وقتاوي زخناي لدحريتنا ونزنا ربوتاتنا مستواس بطعم زقرميو إذا حقسيو كل التناقر وفلنا كلناهم لليو إذا حوالي كليكاون تياري دخنتون خمو بصوبنا لأمي لها مملول ليك أو تلتخلو بصوبنا قدموي أونا يوحنس موتلنا ورا فتناتات تلنا ورا جزية بساعات وزقات أما فتنا بالعلي بيت كريستيان وما إذا أكل من مارو فتنا مودعتها سلا زي ولو لمون باستفلالي ملكعو لتاز تقدست حنتي خلو أبصل على خنبر لا تقبعو لا تنكوى لا لحزنا كنبر زخل فتناتات النيمو نتنققو مالتهم نستوعب له فتنا للودق بتخكل فتنا يو فتنا للحلف قنش اللي ماتيو خزون بخبري خزون بفقري خزون بحدنت خزون بتخكلي خالي كله خملك قعود فلت وياهم بيت كريستيان جن صلال كله إياه لتأخذ صلال زخنة بيت كريستيان عندنا من نخاء جن بطعم حاتياتي يومه جزير كوز حاتيات زيد حننا فمزع عينت غير خا صبغنا غير كمصيو إلى مزحاس وسباتو ونجزير يستخاخلهم عم بتتان صبغ يلي أو حد النتي صبغ زلهم عم كففال صبغ يلي أفقر إيه حد نزلهم بيت كريستيان تكيوها لبعث مقصفت الكتاب الصنبر لعد سلام يمص حدنة يمص فقر يمص الذي خمسي زول عندي وتبزح له أو أيرنا زبزح زله قناتات ما كلنا خنتن قايو إذن خلك سمع يخلمبر لخلك قبل جن قديت هايولي خلك سمع يخليو نصحف قدوس خميبل رأيوه جن مرميرهم تصبق حازو إزبل ما خالي أهم خاليو بزعوات حنتي قدستي زخنت بيت كريستيان فتنا زلو وتي وعوع زبهال زلقن تقناي تقراي حزبي أي عمل خاي أينا ولد خاي وعوع لخالتي زتعمل لهم لأنا يتعملناي رجع إلنا نحزو إلى ما جمر ياخي جمر يخل لو تمرتك عتو زيافير أملاخ تقالو خنسمع مسخوت عمرنا يخفتلنا طعمي قدم كبل تملك أو تبوتاتنا لزمر وزنورة لأوجلنا أواج بيت كريستيان متشم صراحة كله لقرميو مسانا خوينا طعما زي فلتنا يانا حلف لنا تخوينا بطعم تقولينا اينا نبر ابيت كريستيان منوار مالتها وين هيوت منوار مالتي هيوتي بطعم تايم لاوج صنيحهم تايم لزمر زنورو استوعلكم ما دخلهم تاي اوجا بيت كريستيان تاي ولد هابنا سلامك قالت نورت تاي خابنا سلام خابنا እግዚአብሔር አምላክ ስምኻ ንጽውዕ ስምኻ በግቡእ ጽዋዕ ወንጌል ኻ በግቡእ ክስበኽ ሓይል ኻ በትኽክል ክግለጽ ተኾይኑ ታይ ክህለሎ ሰላም ክህለሎ ሰላም ኻ ሃበና ኣፍቲ ሰላም ኻ ኮይንና ስምኻ ንጽውዕና ሓላዊና ኢኻ እሞ ሓለዋ ኻ እውን ይፈለየና ደጊ ሓቀኛ ሓላዊ ኢኻ ላወሉ ብመዝሙሮም ላሰወኽናዮም ጸኒሖም ንሱ እውን እኳ ስብከት እዩ ዓይነቱ እኮ እዩ እምበር ስብከት እዩ እኮ ናይ እግዚኣብሔር ድምፂ እዩ ሰላም ኻ ሃበና ኢሎም ዝዘመሩልና أتوم قدم لهم لقاونت يخنو توم دحري لهم دقنا أولاد بيت تمر سنوات لخلهم سلام لعدنا ون سلام يعدلنا زيو سلام بزلوا من رجع بزلوا من نجار يطعملها مسرح يطعملها كل عينة تسرح سرح سلام بإذن الله سلام بزلوا وعوعي اللي بزحوا بفلاي أو دمهرتنا قدس لزخنا بزي زخان ما زون قالوا لسمع أيمرو لستوعل أيمرو يعدلنا قدسان ممنان إذا همزي لكم تسمعت لكم እግዚአብሔር خمي فتوكم أبزا ساعات زي أخذ لي قرين نمو قالوا إياك سمع زلني እግዚአብሔር تاي كناجر يخون እግዚአብሔር تاي ملأخت كحلف يخون بزعوا حداري بزعوا عدي بزعوا هيوتي بزعوا مندري እግዚአብሔር لكل عينة ملأخت له يود السبز نور لنرو جن كل عينة ملأخت كتحلال فتلقن تاي يدلي سمعي يدلي لذي لابد مرتي كأتو يزيا أي مركو كما بأمان فنوا እግዚአብሔር ملأكو وأدهنني أمديه لهيرودس وأم كله تسفهمو لحزب أيهود لذلك علينا خنري جبر حواريات جبر الأكوان نقوله أم عرف 10 خلطة وصار 10 حدا نرخوك عليه زكارسي لومي فليته لومي ترديني እግዚአብሔር መልአኩ ሊኢኹ ካብ ዓብይ ሓደጋ ካብ ሞት ካብ ወህኒ ቤት
እግዚአብሔር ከም ዘውፀኒ መን ልኢኹ ከም ዘድሕነኒ ይብሎ መን ልኢኹ መልአኹ ልኢኹ ወድሒንኒ እግዚአብሔር እሞ ኸዚ ተረዲእኒ ልበለ ካፍቶም ቅዱሳን ሐዋርያት ሓደ ቅዱስ ጴጥሮስ እዩ ልዙ ቃል እዚ ልጽሓፈ ቅዱስ ሉቃስ እዩ ጴጥሮስ እግዚአብሔር አድሒንኒ ክብል ተለስ መልአኩ ልኢኹ አድሒንኒ ይብላ ናይ መን መልአክ ኢና ንኽብር ዘለና በዓል ሎማዓንቲ አይ ቅዱስ ሚካኤል መልአከ ሰላም መልአከ ፍስሓ ዝበሃል መልአክ ርህሩህ ዝኾነ መልአክ ለሰባት ጥራሕ ዘይኾነስ ለእንስሳ ለሰብ ለኩሉ ፍጥረት ኣብ መንጦላዕቲ መንበር እግዚአብሔር ኮይኑ ዘመስግን ከምኡውን ልጽሊ እዩ መላእክቲ ቅዱሳን መላእክቲ ክልተ ዓበይቲ ስራሕቲ ኣለዎም ሓደ ምስጋና እዩ ዘይቋረጽ ምስጋና ዘይቋረጽ ምስብሃታት ዘእያረምም ወእም ሰራዊተ መላእክቲ ንብልና ለይቋረጽ ምስጋና ዘመስግኑ መን እዮም መላእክቲ እዮም ካሊእ ኩሉ ለይቋረጽ ምስጋና የመስገን ኢሉ ቋረጽ ነገር እዩ መላእክቲ ግን ኩሉ ግዜ ብዘይ ምቁራጽ መዓልቲ ለይቲ ሰዓት ሁሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኮይኖም ዘመስግኑ እዮም ስብሃተ እግዚአብሔር ዘቕርቡ እዮም እዚ ሓደ ዓብይ ስራሖም ኮይኑ እቲ ካልኣይ ተልእኮኦም እንደገና ላፍቶም እግዚአብሔር ዝፈጠሮም ህዝቢ መልእኽቲ ሒዞም ይመጹ ብስራት ሒዞም ይመጹ ናይ እግዚአብሔር ተልእኮ ሒዞም ለሰባት ካብ መከራ ካብ ዝተፈላለዩ ለጋጠሞም ነገር ሁሉ የድሕኑ ማለት እዩ ቅዱሳን መላእክት ከምዚ እዮም ስለዚህ ህዝብ እውን ታኸዝል ንሪኣ ዘለና መልአክ ማለት ብስሙ ተላኣኺ ማለት እዩ ተላኣኺ እንድሕር ኮይኑ ለኣኸ ኣለዎ ማለት እዩ ይኾነ ድዩ መልአክ ማለት ተላኣኺ ናይ መን ናይ እግዚአብሔር ኩሉ ግዜ ቅዳሴና ዘይንፈልዮ ጽቡቕ መልእኽቲ ኣሎ ሰራዊተ መላእክቱ ለመድኃኔዓለም ይቀውሙ ቅድሚሁ ለመድኃኔዓለም ኩሉ ግዜ ኣብ ቅድሚ መንበሩ ኮይኖም ቅዱስ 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 ላውል ፈጣሪዮም ዘመስግኑ እዩ ናተይናትኩም አንደበት ካቦቱ ልከየግልስ ለምስጋና እግዚአብሔር አምላክ አንደበትና ይባርከልና ቅዱሳን ምእመናን ካብ ተጻራፊ አንደበት የድሕንኩም አሜን ወሉ አፍና ልክነ መስግነሉ ብርክና ልክን ሰግደሉ ህይወትና ሁሉ ለእግዚአብሔር ሕሊፍና ክንህወሉ እምበር ካውዚ ትርፍ ለሆነ ጊዜ ይብልና ካውዚ ሳልሳይ ለአናል ተአዘዝናዮ ነገር የለይ ስለዚህ ቅዱስ ጴጥሮስ ታይሉ ከዚ ተረዱኒ አይምሩ እኮ ይተመሲጡ ነይሩ አበየኒ እኮ ክሻዕል ብልኮ እዩ ወገብ አልቡ ለጴጥሮስ ያቶ እንደመጀመሪያ ሶብያሃ ወይ የዚ አይመርኩ ከመ በአማን ፈነወ እግዚአብሔር መልአኮ ወአድሐነኒ ካምንታ የድሒንዎ ለኸዚ ነሪ ጴጥሮስ አድሒንኒ ኢሉ ለመን እግዚአብሔር ለመን ልኢኹ አድሒንኒ ለመልአኹ ልኢኹ አድሒንኒ ኢሉ ካመን ይድሒኑ ታ ዓይነት ፈተና ይገጥምዎ ነይሩ ክንብል ተለና ግን ጴጥሮስ ተአሲሩ እዩ ነይሩ አስሪ ቤት አትዩ ንኹም ደም ምእመናን ሰምዕለና ተአሲሩ እዩ ነይሩ ኣብ ከበድቲ ወታደራት ልኡል ክሕልው ይገርሙኩም መቸም ዓለም ልለይ ጥንቀቕ ይልጥንቀቕ ብዙሕ ለሓያል ምንም ለየለም ማለት ምስኪን ልቱ አማን እግዚአብሔር ይጥንቀቕ ሰራዊት ገይሮም ማለት ወታደራት ገይሮም ክልተ እዳው ብሰንሰለት ተአሲረን ኣብ እስሪ ቤት አትዩ እሞ እንደገና ከይወፅውን ሓለውቲ ተገይሮምሉ እዩ ነይሩ እቲ ለእሰሮ ሄሮድስ እዩ እቲ ለምእሳር ምኽንያት ዝኾንዎ ደግሞ አይሁድ እዮም መጀመሪያ ቅድሚ ጴጥሮስ ምእሳሩ ልቱ ሓደ ቅዱስ ዝኾነ ሐዋርያ ያዕቆብ አቅቲሎ ነይሩ ሄሮድስ ያዕቆብ ብምማቱ አይሁድ ደስ ይልዎም ይብል ተሐግሶ አታ ሰብ ብምግዱ ለሕጎስ አይምሮ ይርሐቀልና እግዚአብሔር አምላክ ሰብ ብምግዱ ሰብ መከራ ብምርካው ሰብ ብምስቃዩ ለሕጎስ አይምሮ ወተፈስሑ ኢልዎም ወይለይ እሞ አይሁድ እንድሕር ለሕጎስ ኮይኖም ጴጥሮስ ያዕቆብ ዝበፅሐልኒ እሞ ደጊመ ጴጥሮስ እውን ክሕዞ እየ ኢሉ ለጴጥሮስ እውን ሒዘምዎ ኣብ ቁፅፅር ዒሎምዎ ማለት ሰነፍ ዳኛ ለሰነፋት ይልሕጉስ ሰነፋት ለሕጎስሉ ዳኝነት እዩ ሪኹም ዶ አይሁድ ማለት ልትናይ ክርስቶስ ተልእኮ ልተሐቀኛ ዝኾነ ናይ እግዚአብሔር መልእኽቲ ዝቃወሙ እዮም ካብ ባህር እዮም ሓቂ ዝኾነ ህይወት ዝቃወሙ እዮም ክርስቶስ ለአክል ጎይታ ላውዛ ዓለም እዚ መጽዩ ቃሉ ተቀባልነት ልከይረክብ እቲ ህያው ዝኾነ ቃሉ እዝን ሰብ ልከይኣቲ ብዝተፈላለየ ምኽንያት መሰናኸል ዝኾኑ ዝነበሩ እዮም እዞም ቅዱሳን ሐዋርያት ግን ልቱል ተሃወከ ተስፋ ልሰኣነ ህዝቢ ለረጋጉዕ እዮም
منفس أملاخ زمهرو يوم أزي خوين الله اللو جن بطرس أسيروا نتابع كريستيان جن مالت ماركوس بحال خال أيسوم يوحنس أبيت ما بيتا لماريام تبحال قدستي تابع كريستيان لما جم مريم مسرت زخنت أو خوينهم تايخون نيرم من تبعتهم يصلي نيرم من تبعتهم تصلي دم تصليهم تفلت دم لكلهم لبوتاتهم تصلي لنا يهم تلو بوتاتنا تصلي لنا يملو مؤمنان ون كل بوتاتهم تصلي يزقبا هم كويس الصحف قدس باولس كو خناغر تل تايرزو صليوا لنا احاوينا كما يروز قال እግዚአብሔር كويل احواتي مؤمنان ابوتاتي مؤمنان امرحنت يزلخو فتنا يبزحنيو قال እግዚአብሔር تلتل اخو تلكو او كل اذن خبصح تايغور لي صليوا لنا صلي لنا يقولوا أبدا مريم كاوز قرمكم تنكر زبالة صلاتي كبر نيرو لمنتاي يعقوب ميتوس خلاي بيترسون كدقن تابيت كريستيان خبيد فتنا أجاننت كل جزء ويم أجاننت الحدر ومسات لتهم ناي بيت كريستيان عمدي يوم زفتاتنا مجمريا لتهم بتخكل ناي جزاهر من الأختي لتهم بتخكل عمد خينهم بيت كريستيان هلواتها زقل وسات أقدم سيطان لا أيو أنتون القصر بيعقوب بمماتو تاي حزنوس خلاي عندنا بيتروس توسخ خلق جبر يتادل تابيت كريستيان جن تنكرات صلنا تايلا ويتاق እግዚአብሔር يعقوب سينا دو بيتروس كنسن بيزا خبات امر خاغلص هياو املاخ يخا እግዚአብሔር يخمو لعلت منغستي اسخا يخا نغس لكل عينت سراحه تستخاخل اسخا يخا لا تنكرات صلنا يرا بزعا بوتاتا مالت لموزي تقيسو ابوتاتنا صليلنا هند مالت قمت نري زلنا لبوتاتنا ندحر لقتل مزيس عينو زي حسدس زول اكل لا تولد يزمص زلو እግዚአብሔር املاخ لا صبق يملسنا التحساسنا يبارخلنا ازي بمخانو بيتروس تاثير لهالو السو بزي حسو بناي እግዚአብሔር ጥበብ ليتي مصيونا እግዚአብሔር ملأك افتو تاثير وزنوره بطبق تدحيز وزنوره نخ ابيلو تنس فطنا يلوا تلعل الطفها تلعل لبسخاون لبس سأنخاون جبر نعتل عليلو سلست مساقط زلوا بوتاتات كافت سلست أسريات كافتي كوز أطلس حلم ديو أبي بوتا أزلهم تعيل سرح له እግዚአብሔር خمأين يخيلس من زي ترد أنا يروحين كوي خم تعانت والتقصنا يا نجار مالتي نعتل عليلو كافت خبيد فتنا زنورة أوزيوه دحر كافتو كل نجار ودي كافتو أسريات مسوسة بيتروس ون بيل ترأس لومي እግዚአብሔር ملأكو لإخو كابيد هيرودس خمزة دحنني فليتأني أخو إلي تناجر فليتأني أخو إلي خزي أتو وتادر غيرو كقتل زدل زلمني هيرودسي لهيرودس عندنا كسر اللوم زم أكلات يومي للقصص زلمني أيهوديهم بزوم خني عزيزين بيتروس እግዚአብሔር لمدحينني مبارخس أملاخنا أملاخهم قدسان ممنان قبلت أسرنايو بحطيات يخون قبلت أسرنايو بسبات يخون بحق بإمنة لإግዚአብሔር خوينا تنصوع تلنا كابز صبي كابز ጨንقي እግዚአብሔር ጴጥሮስ كموتي يلا ولا حسول لزنبره እንደገና حدش يوترخيو كوص غير ወይ معلل لهم لإግዚአብሔር مسجن ጴጥሮስ منم لا يبدل أداو بسنسلة إسرات اللوا أي بعد حرخز موتي يخجط من زخن يلو لحسول الجزء نجرت أبي وزنور الجزء فتنا خاويده وزنور الجزء እግዚአብሔር أملاخ بعلوت ألقاتيو أبهيوت قدسان أبهيوت آمنتو أبهيوت كريستيان زي خلا جويتا بعلو بحيل بتأمراته ملأكو لإخو لتونا هيرودس وتادر لتتعاطي نور مساختي لتنبيد نور سنسلة ببوت أن خلن تنقاقلا بيتروس جنس أوصيو بيتروس جن እግዚአብሔር رديو مالت ስለዚህ እዚህ ተተረዲና ለሙውን እግዚአብሔር እትስንፍናና ሐደዝ መስለኒ ካብ ዓለ ጀሚሩናትና ሁሉ ነገር ቃል በቃል በሰው ሰውኛ በሰብ ላረና የንበር ብዙሕ ጊዜ ካብ መስዋዕት ምጭቅጫቅ እግዚአብሔር ተነግሮ ንግግር ነገራት ሁሉ ይፈትሕ ነገራት ሁሉ ያስተኻኽል በቃ مسمن من نجار بتصالات من نجار بإግዚአብሔር لإግዚአብሔር تنقرأ تلخا السخاب عين سجالي تريء السرح تأمرات له لله أخمل اختتات له لغير حسابات له
لاستخاخل من قد تاتلو لتزايع نجر لو حدا نجر يملس أملاخ إجزاهير سلزي بطرس لومي فليت إجزاهير ملأ كل إخ خمسة حنن زي أرد أوم لتم حلق الخزولم زل زي ردهم لومي سباكي ممهر أتونا إجزاهير قال زنا جورو نجر تلتلا أكخايو الإختخا بقن عنا لو إجزاهير محلاف مبر أبليد اللي زي عقمها زي ملأ كل دحين تأيو زي آخر مني يلا لنا النوع لك زي كنتوس نقرفه السو كنتيو قالي وتلي ردنا مالت الرققنا نجر لبعلنا إلا قدفنا تنحنا نفلط أجن بحق كنسبخ يقبلنا خزون إجزاهير بملأ أخو غير دحينني ولا بيطرس ما ولمنتهي ملأ أخو ده يدحنيو نقول خمس زول مثلا خلات قالات ونلو بزي مردائنا ولا مول إجزاهير دول لمنتهي بملأ أخو دحين خادن ولا خمتم سنة فازل وزلو صحفات بتخكل لي يستخخلوا بقطع يجزاهر لدحن بي بقطع عندي خسر حلاله تملأكس من لي هو إنا نلزلنا تملأكس نايمن ملأكيو تاي خيل يسرح لا يزول سلازي قدسان ملأيت التلا أخوه زفصمو فتقنا تملأختنياتات يوم كاب إجزاهر تليهم لا التلا أخوه ملأختم لفصمو يوم أكونوا كلهم ملأيت منفس أمنتو ويتفنوا لما الأكت بأنت إلا هلوم يرسو هيوتها زلالة يل كلهم ملأيت منفس يوم رقيق عن يوم يلا ملأختنياتات يوم يلا ويتفنوا لما الأكت لتمل أختي إلا أخو يوم إجزاهر يلعخم يل من تتاي من تتم لزلالة هيوت كورسو يقبهم أمنت إجزاهر دمس إجزاهر سميعهم نايم الأخت دمس سميعهم لفوسني أو يوم ميلي نقرنا ስለዚህ ቅዱስ ሚካኤል ካፍቶም ቅዱሳን መላእክት ልባሃሉ ልዕሊ ኩሎም ሓደ መልአክ ሊቀ መላእክት ተባሂሉ ዝጽዋዕ ቤተክርስቲያንና ደግሞ ብፍሉይ ክብሪ ተኸብሮ ብፍሉይ ድምቀት ዘለዎ መልአክ ኣብ ብዙሓት ኣብ ታሪክ ይኹን ኣብ ኩሉ ለብዙሓት ልተጨነቁ ለሓመሙ ተጎድኡ ሰይጣን ዝፈተኖም ካብ መከራ ዘድሐነ መልአክ ቅዱስ ሚካኤል ይሞ ናይቶም ቅዱሳን መላእክት ተረዳኢነት ኣይፈለየና ኢነና ቅዱሳን መላእክት لسرحوا وسرح كافتل سرحوا خم بحر نشتي جلفا تلف بالخايمبر እግዚአብሔር للأخوم እግዚአብሔር لسرحوا وسرحتي بتعم سفيهيو سبت مراميرون زي للوسنون أيخوني لبام سب عقمي فلتيو كب عنتو تايك بللو تايك بهاللو أفتنا እግዚአብሔር كبروش تأتيها أبليت حمص بحر أتيها كتو وحاتنبر حمس خاطو تصيتغلي سلازي أزيل خوني يوم قدسان ملائكة ما قدس بيدرس كافتك قات يموزن ورفتنا أدحينه يجزاهر نا أيهود تتقصور رأيهم وأم كله تسفهموا لهزب أيهود خزي بيدرس لك قتل تسفنيات النور يوم أيهود مالت بيدرس لك قتل بتعمي بصبغ حقسي صبي نيرهم ما يتخب بحال بيدرس تأثير اليوم ما تحريدك بحال بيدرس يلي ما يتكلك بحال إذنهم بتسفى تسفنيات نيرهم يجزاهر قنتنا يخفى التسفى غيروا أستخاخلوا لمول سبات أفتل جبأ خوينا لجزاهر خنطيق تخوينا نبر أبلي بوتانا خوينا سبات الموجودة لعلنا ونحطيات المئتاي بلا يخون عينة بخالي من قد جزاهر بزيفته النجورة على كله جزاهر طالق أتيو تأمر غير الغير ويتعيو جزاهر المسجن جزاهر طالق أتيو يبلغ التوبة قبل التسعات أبز جبر سرح صق إلى زري أملاخ يلنا جزاهر يقصص جزاهر يمهر جزاهر يستخاخل بدحرزي بيطرس كفتو مكراكاو وصيو نسخدغن لافتا صلوت لتصلي يلا بوتا لا اكو الخده استوعلكم مده قدسان قطا مسو صلاو الخده لافتا بيت ماريام يلزغلصو عنتو خيركو حكو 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 حبيبي اي እግዚአብሔር ተአምረኛ ጎይታ ሳቶም ግን ቀቢጾም እዮም ዳርጋ ምንም አይነት ደግም ተድሒዙ ይልብል ህይወት ይነርዎም ግን ትደስ ልብል ግናታቶም እግዚአብሔር ናይ ዋዕሉ ስራሕ ክሰርሕ ለእግዚአብሔር ልጽውዕዎ መጸዋዕታ ግን አየቋረጹ ታይላ ገወር ነይሮም يصلي نيرم هذا حد جزء سبت أسفات ورد صلى ويبكي وينصرصر زين أي كريستنا مال أختي خوني أي كريستنا مال أختي لي في اللوان حق أني مال أختي التفات وسب زعب عد خاب زعب حوخاب بقى كله بس قالتي خالق زهر طير صلاتي تأم نجارات الغير صلاتي نجارات الاستخاخل تبرم كحكو تبلات له راديل تبعها تقول طعمي نقحتي على تمثل أي مرأة بيترس مخانو كون كحكو فليت أطيب جنا قلقلي لا تدلافتو برتي خافتتي جن تملي سالو تجو أي نجيراتو تايلا بيترس مصيو كاب إسرائيل توصي بيترس إلى وعبيد خدوا إلى موايل ريح مرة مسح قدس خماتو البجلسة عبيد خدوا بيترس كل خبيد بلعه هيوتي آتي لله أو خبيد فتنا يأتي لله
أب هيرودس أتيخاكم موسى بتعم خبيديو خما غير خم تبليلا دقيما الرجاجيس أساون إتروسيو لا خفت تبيلم ترأيو إتروسيو إتروس كاو أدجا كاو سنسلت كاو استرات لبيت سو بسلام تحويس يوم ولا جزاهر مسجن قدسان ما لبيت سو تملسوا هو ما نملسوا ما ندحينوا زابير مولومي يا باخمي بزح لجنق نغرنيو لمن لم ينخايل الدحان لجزاهر نطيقو نغر كله مفتح نطيقو ግን ለእግዚአብሔር ተጠይቀውን ቶም ካብ እግዚአብሔር ለናውጽ ኻላ ሰማዓ ኻዘ ይኾነስ ቶም ቤተ እግዚአብሔር ኮይኖም እግዚአብሔር አምላኽ ድምጽ ለስምዑና ቦታትና በእግዚአብሔር ዝነውረ ቦታትና ቤተ ክርስቲያን ኸምታ ዝነበረታ ወይኒ እያሞ ለዘላለም ለይውዳእ ወይኒ ሸምጥጥኻ ዘይውዳእ በረከት ዘለዋ ቤተ ክርስቲያን አቦታኻ ኮይንኻ ኸምታ አንተ ወዘወልና ቦታትና ና እግዚአብሔር በርደ ይዕጾ አብየት ምድፋሩ ሰብ ደፋር እዩ ና እግዚአብሔር በር ይዕጾ ዲዩ نا እግዚአብሔር በር ከዓጽየ ዝብል ከመይ ዘለ ፈተና እዩ وهو تم إيمان كون እግዚአብሔር ኮዩ ሰብ ኮ ወየኸዝ ኮ ይخفو ዘመን ኮይነ ደሓ ዘሎ ልትቀሽ ዘካብ ዘለዎ ትሕት አራአያ ከባብራ እምበር እቱ ናይ እግዚአብሔር ልውሃብ ገንዘብ እቱ ላብ እግዚአብሔር ዝቀርብ መስዋዕት እቱ ላብ እግዚአብሔር ዝቀርብ ነገር ኮና እግዚአብሔር በር ኮዩ እግዚአብሔር ለአዘዘ ኮዩ ስለዚህ እግዚአብሔር ለአዘዘ ብሰብ ከተርፍ ይግባዲ አረበይዛም ነገርኑ ይግባዲ ብሱር ከመን ይክጥቀም استوعلوا وزيا زياك نقرأكم يحنت مردات استوعلوا ممنا نستوعل زناي لو مقدني انا بيت كريستيان وعواتها لبام لحزن له من جن يسحق له تيلهم كلهم دخون استوعلهم تخون من كحقوا سيهم زقبر زلو سوق ده كل من تحسو من كحقوا سيهم زي القبر زلو بيت كريستيان ها ديابلسي ها اتهم بيت كريستيان بالتفلالي يملكع لا فتن واصني حمبتل مصوب من قد لي تساخعلهم بقراج كاوش طمن ايشتي سبات رخينا خمس غيرنا برخنا عصينا يلم زحسو منافق اني يمو كاوزي نطنقا انلكم بر እግዚአብሔር معصاو تزخف حطياتي مصحف قدوس تعزيز يهوتوس اتو اگلي كترفو اتو اگلي كترفو ويزرو اگلي لبحال زي خونس እግዚአብሔር ናይ እግዚአብሔር ገንዘብ ኳዳስ بزي مخفالنا نوقس لا እግዚአብሔር مصينا بزي مسغادنا نوقس بركات كنقبل نبرنا مرغب كخان تزي خوين امبر نا እግዚአብሔር بري ايعصي خمزي يعصو قدوس يارير تايت بالله يتعصو انا قصيتي كويس بر خي يعصي برازي يعص حنتي قدستي بيتكرشان يا من الوقت سوات فتينهم داغم كودق كيخونو طنقاق يغورو እግዚአብሔር ላይ ጽብቅ ይመልስ ሰምበር በር እግዚአብሔር አይዕጽይ ወሁተ እግዚአብሔር ወን አይዕጽይ መስዋዕት እግዚአብሔር ወን አይዕጽይ እሱ ተዓጽይ ማለት ግን ከመይ አይነት ከቢድ ፈተና እዩ ኣብ ኢየሩሳሌም ሓደ ጊዜ አንጢያኮስ ሰገት ነግስተሎ ስእለ ችሩላ ምንታይ ከም ተቀየረ ስእለ ፀሐይ በጣም ከቢድ ፈተና ልባአሰ ካፍቱኒ ፈተና खाሊ ፈተና ከምጽልና ተዘይ ኮይኑ እዚ መንገድ እዚ ከቢድ ፈተና እዩሞ አሕዋትና ደቅና አቦታትና ለኹልና ላብ ጽብቅ ይመልሰና ለኹልና አየዘል ዘሎ ስለዚህ እዚ ምኻኑ ኢና ክንፈልጥ ዝግባእ ስለዚህ ጴጥሮስ خفيتم مسرئيو بطعم تجريمهم السلام ساعتهم تحويسو أرممو إلوام بيتروس جن يمنا حقوسهم تلعيلو وعي خوين تريم تلهم سقوا ليهم إجزاهر بتأمر يدحينني أفتل تأثر خلا بوتها أنا بزي قوس أثر نجر ملأك مسيو خمسي جهرو أسقيسو تنسن سلته إيد النمراون تنقيلا أتمساخوتو تخفيتو خمسي جهرو إجزاهر يدحينني إلو مسكرنتيو تنتن نبيل نجروم تجزاهر الجوار اللي تعمر بإجزاهر بتو ملأ كل إخو እግዚአብሔር ዝገበረ ተአምራት ለቶም ህዝብ ነጊርዎም ናይቶም ህዝብ ጸሎት ሰሚር ደይ ሰመረ አቦና ይጸልና እግዚአብሔር ካብ ሄሮድስ ይውጻ ኢሎም ጽልይዎ ነበረ ጸሎት ተቀቢልዎም እግዚአብሔር ለሚ ጸሎትና ከቀበለና ቅዱሳን ምእመናን አፍቱ ቦታና ኮይና ንጸሊ ዘመንና ፈተና ለወዝሕ እዩ ንሕና በቀሊልና ንሪ ዘለና ከዚ ተገለጸ ሁሉ ንገልጾ ዘለና ትልና አሰ እዩ ክኾን ዘይተገቦ እዩ ነገር ናትና ፈተና ግን ብድሕሪኡ እዚኣ ምስ ገበርኻ زام بتتانزي أمس جبر خاز مس زل فتن أيت الخبرة لؤمر أيلا أو أي خاز خمسة حرخ خلونا ويم لؤم أنت تعيسات تلك أتتخبيت فتنا لجبر زل دنجرجري جنزي ليري أي مرة بتعملنا أسد حتيو كم يتحدى خلت لي يركول الزماني تاني يشتي نجر الحسبة تالي جزء زي أخوانتي اللي مسجلي للحسبة أمبر تبدي حريتني أخبيت فتنا مر أيلا أو أي تولد زيمو تبدي حريت ماني كدف نحنا اللي علنا خمسة بتفعلنا ستتي لأتي خبيت سأل أنيو تولخكم ما نيتؤمن حق خنقركم ويلت فتنا بزعين زي كايلنا بتخكل ونترفون زي مسلنا قري لزي تنمت هيد لي خبابينا يخونتاتنا يخمي خمس خن زل نفلتنا لقدم للو علم بأقلي خنب لما
دحر بدحر إلى زبط هذه خمس غير خام إتاو زقلة لإيلهم لتصاور لهم متصاور يا يفلتهم ونبر زخزني وعتها زي تلنا عسايو تبدحر إني يتزخلده تدفع أيو يتزخلده تبر مسمى لك أتل تزجاج يخبيت تايم ما يخون من ما لم يكسر يري اللي مثل كاس خلو لا يري يحسب اللي مثل كاس خلو لا يحسب بزيك بالناس تنجرس تلعى نجر رحيق خام رئيس ليله أترحيق خاخن ريدا أي مرنا يبارخلنا لنا عسى نجر تحاول هذا نجرنا أنكرت تبوت زنور ونيرفت ساعة سون أنكرت وز أونا يوحنس كاب قليل سئل متان اشتاج ألف بيلم يوم زنجر ومتم قدمه يوحنس أبونا تازنا عسى تاريخهم ينبر مسجبس أو يعني يخون مستم خالقت يخون أفتزنا ورا الحالة فمريج أتات يخون زخدوا وحبوا الصرح وصراحة تاريخهم بتاع مسفيه خم عدل خوينا بايك قدام لو متقديو خزلي تتقمنا لنبر أباي لخ قدام عبي تأمر بزح صراح كسرح كابل صعرو زنور قدام يوحنس يوم هنا يوحنس يوم بسرون أفتانا يتابيت كريستيان هلونا كل تقلالو زقات مزنور فتناتاتون بستفل عليه سلتي ويو ولا هلو أوقاتو منسفح تمارا ماري حيال سب أبويهم سلازي هزوز تولد زيون خمزي زحسب لمنتاي زابيت كريستيان من تكتشاجر تفتنا من تكن حالفة تخيلنا حدا خيلنا تنخن تلنا بقليل الخنا سوي دفرنا أول تفعل على الجزيجن تي تهمدي تلجورة تلزي همزي كتجورة لالنا مودعته جن لخلنا زوج سلو حج الله زي كستوعل زي خلا أي مرة يستوعل نحن السنة نجريز المصحف قدوس نحنا الناجر نحنا نمسكر لسمع جن يسمع لستوعل أي مرة جن يستوعل مستوعل أو يجن منالات بمستوعل يبخالي ملختك وهاي بتكردو أزخل قانقا خمسيو سلازي زي يتغير ما زي نجر زيو بيتروس مسحواته تراخيو እግዚአብሔር አድሂኖ ለሚ ብዙሓት ብጥሜት ተአሰሩ ደቅና አለው ብጥሜት የሉ ለኩም ዘለኹ ጥሜት ኮል በአሰ እስራት እዩ ጎረራ ካልተ ሕጠል ምግብ ሲኢንኻ ተአሲሩ አንጀትኻ ተዳሒዙ ምግብ ሲኢንኻ ማይ ሲኢንኻ ፍትሕ ሲኢንኻ ሰማዕ ሲኢንኻ ተአሲሩ ማእኸል ፀሓይ በመከራ ተአሲሩ ለለ ህዝቢ እግዚአብሔር ከምቱ ጴጥሮስ ጣልቃአቱ ተአምር ለሰርሐ ለሚ አፍታ ከባድ ፈተና ዘለና የሰዓት ጣልቃአቱ እግዚአብሔር ተአምር ይግለጸልና ኢና أو إخبار سرحك سرح زغل أملاخ بيت السراتي تمكراي تطميتي تسقاي تسدتي خزونيهم تمكرا خزون رينا له إذا مكرا زي الله له جن خالي مكرا لك وسخ صلاة خمسين من كحم يجرم بطعم يجرم لتلا مكرا خم جيري إلا علي له لبل له ولا بخيل له له توسخ مكرا كم تصوز عدي توسخ مفل لاي كم تصوز عدي توسخ خالي عينت كم من حساب زي ناي دخمت التحصص واي بخاليون قدوس ملأك نايت ملأك دينا حيال ملأك نمسكر زلنا قدوسان ملائت ناي እግዚአብሔር መልእክተኛታት ኮይኖም መልእክት ዝፍጽሙ እዮም ኢና ንብለና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ተሪኹሞ ምንኹም ይዙል ኣውን ኹም ይዙል እና እግዚአብሔር መልአክ ከመይ ከም ዝረድ ከመይ ገይሩ ካብ እግዚአብሔር ተሪኹ ለደቅ ሰባት ዝፍጽሞ ድሕነት ወይ ዝፍጽሞ እርዳእታ ወይ ዝገብሩ ሓገዝ ወይ ዝገብሩ ዝፍጽሞ መልእክት እዩ ዝነግረና ማለት እዩ وملأك እግዚአብሔር أرهوا أنا قصد يتموقه بليلت يبل معرف حمش تجبر حواريات نا እግዚአብሔር ملأك بليتي اتناي بيت موقه يزوله موقه مالتاي مالت بجز بتجرينيا تاي مالتي السرات قال لكم كسنوتي دحنا عندكم جز ها سنوتي جز تمهروا جز لا طقمكم يوم نقول جز عندكم تزمروا زلهم قد ملأختو المرداء مالت نا እግዚአብሔር መልአክ በሌሊት መጽኡ ወመልአከ እግዚአብሔር አርሃወ አናቅጸብ የተመቆህ በሌሊት እዩ ወአውጾሙ ወይቤሎሙ ባኡ ምኩራበ ወመሃርዎሙ ለሕዝብ ዘንተ ነገረ ሕይወት ይልስ ና እግዚአብሔር መልአክ ለስብከተ ወንጌል ዓብይ ድጋፍ ዘለዎ ና እግዚአብሔር ቃል ከዕንቀፍ ዘይደሊ መልአከ እግዚአብሔር ለይት መጽኡ ካፍታ አናቅጽ ማለት ካፍታ እስረት አውጽኡ ወጽኽዱ ከመገሩና እግዚአብሔር ቃል ከዕንቀፍ ይግባ ነገረ ሕይወት ወንጌል ስበኹ ልበለ መልአክ እዩ ነገረ ሕይወት ሁሉና ይጻሕ መመና ነገረ ሕይወት ዝበሃል ዘሎ ቃል ወንጌል እዩ ናይ ክርስቶስ ድምጽ እዩ አይሁዲ ፈሪሳውያን ተስማዕሚዖም ይዝለው ዚውን ተስተውዕልዎ ተኾይኖም ተስማዕሚዖም ዞም ሰባት እዚኦም ክእሰሩ ኢሎም ሓደ መዓልተ ብእስርዮ ተውዒሎምዎም قدمي أجن قني أم يلول لمن تاي أجن قني أم يلك قال سألنا تلا جن ممانا لمن تاي قني أم تلسي قدس بيطرس بسؤاله تخمز جير تحلف تلس تلقرم كوينك زهر تأمل بسؤاله تكوي
خمس غير حلف تقول تلا سفتي دوياني قمط ما تم دويانا وكفي لم تهون بس تصلالة تحالفهم تلا بردقي لهم يلعلو تصلالة تنخو أم تلا كاف حمامهم يحاويو التفلا لا أجان الزلوهم كافت أجانتهم بيشاركهم بصلالهم بنجقرهم بتمرتهم صقاته هي وهم سلز خنا قدسان هوارياتهم غيرهم يدحنوا نيرهم جن خالق سبات جن تاي خوينا بيقول له قاني أميها ما بقنا أتير كبري صقاق زهر نقرن باير كبري تصحيفه كوي مصحف قدس اسمه بقنا أتسا ها أي تركب صقاق زهر كيف صقا منفس قدس صقاق زهر بقنات بسقاوي قنات أي ركبي بمن تأمر يركب مخنياته وهوتو بصقاق زهر كبكات له هوتو بعلو فقيد تبكات اللمبر بحايله يخوني بتقبل سوونا يخوني بتقبل منفس قدسيو كاوزيل تل على قنيوم أسر النازم سوازيهم أسريتكو علنيوم تويلم أسريتو علم نايك زهير ملأخ جن خزل سرح صريح خلوا تل على تسوم تاجر زهزي لفتم كراو خيرهم انجل سوخو نجرك زهير قارص يولي نجرك زهير سوخ بحال يولي يلو كافت أسريتو توصيو ساتهم لتمرتهم جميرهم وانجلي سوك نيرهم جن من ردي وام تكسوكم نايك زهير ملأك مالك سلازي قدسان ملائكة لهواريات لتلؤك هواريات عبي ملأختي عبي حاجز اللوم يوم مالت ازيك بحال زقبؤ ازيك بحال ذكنجر زقبؤ نايك زهير قال لمن تايق أرز إلو لنا زهير باقو مكراوة ومهرومو لحزب زنت نجر هيوت مالز خزن نجر لنا ونجيلك على زهيري لمالت عبل علموت هيوت زهب عبل علزخم حيل زهب عبل علز علمات برهان زخون عبل علي جنكات سلام صغير أملاخي فلذي قدسان مؤمنان لهم نحنا خمن تاينينا بعلت نجر هيوت كخزي بنجر هيوت بك على زهير بك على ونجيل تهانس أفتح علم تنجر والله بتصبق التهانس أجزات أنكروا بتسخم تنجر وتندين وحشوا قليل بهالنيون علم ما تنكرز بهال زت أنكر جزا بقليل نفسي وحجيك فنك لا يخلده هم كأو بالعلكو نجر هيوت كو ونجيل ترد سوكو بوريكو أي بالتاني أو كو يزبل الناس زلهم من الناس أبوتهم ديهم زلهم هنوس ديهم أبوت قلت هانزة أو كو قلت هانزة بكريستوس لا أمانة بيت كريستيان أوشت زلا أماني بيت كريستيان بخلي التنجر يتخفل كل شيء عمد نجركم تهوت حق أملاخ زلوا لسجدوا زملخه بوتانيوم حد أماني كريستيان السبع علون بيت كريستيان يزبال سلازي بيت كريستيان توانا مسارتها بلبسوا يكتنز زلوا خزي قبل بسبب تسعان بيت كريستيان تهلي أي تفتناني هذي نيهم ده ممنا قبل بسبب يا ممن بيت كريستيان يتأمرونو كما ما هيدروا لمن فس قدوس أنتم كيد أي تفلت إلهم السخاتم لمن فس قدوس تعوتي ما حضروا إمخانهم من فس قدوس هواهم لحدر مخان من فس قدوس بأخهم زمسجن مخانو يجزلنا أتو بيت مقدس زخانة لبهم لفرصة هالليجن እግዚአብሔር መንፈስ ቅዱስ ልትልብሱን ከፍርሶ እየ ካው የደህናና እግዚአብሔር አምላክ ይተአምሩኑ ከዚ በዘይም ፍላጥና እዩ እንበርት ሐቀኛ ክርስትና አውሽጥ ልብ ያለና አውሽጥ ልብ እንድሕር በትክክል ሰሪጽዋ ኮይኑ ወንጌል ክርስቶስ እንድሕር አሚና ኮይና በክርስቶስ በትክክል አሚና ተኮይና ማንንም መጸ ማንንም ተናገረ ማንንም አውረየ ማንንም መለ አቦታ አደው ያትል አውደንየኹም መመና አው አቦታ ደው ይልኮ ይመጽሐፍ ቅዱስ እትለባም ሰብአይሲ ገዙ ክሰርሕ خلص أو كوكعي لهانصو كويلو أو كوكعي لهانصو أتو كوكعل تهانص مسارات للو بتخكل تهانص وحج كمتصيو نفاس كمتصيو هاليون كمتصيو نجر جنتو جزاجن أي فرسي لمنتاي قبل على كوكعي سللت مسرته إلو قبل على كوكعي مالتاي مالتي قبل على صنوع مسارات كوكع مني مصحف قدوس استوعبت كوكس كريستوس أوتلو المصحفنا ياهم دم منا كوكعي زاهري زي الناوز زمن تغير زي غير تولد تغير زي غير أنت كما وأمتي كني زي حدك سخايخا لزل العالم زي تغير قويتايخا نقستات كاوان برم تغيروا زمنات كغير تولد كغير خلو تكاير السخاقن السخايخا تبعيني سلازي بقول أمانت مؤمن أو زكوك حزل تهانس مؤمن لمس منافق يخون لمس تناقار يخون لم فلت لهم في اللايز فيسبوك وكل لهم يلسرات اللي من مخانم لا تفلتوا منافق عن مخانم لا تفلتوس أمان مسيلة مفت فيسبوككم مين أيجاوتهم لو تمن سيخة تستوعب ولا صبغ الله خير وكلهم بعلمي مسؤول كوانا مسيلة من ناقر لك أيوه خمد إيه من ناقر جن فنّا وتجن خالتيهم كش عزيز ترى تمرامر داينا زلنا أبناتهم ما يدالج أوت سبعة اليوم
نمناتكم ميدا خالو تيجاوت لكم مالو تلازي كوكحي لغنا سبت خوين جن مسارات هاي النقانة أب حشوال تهانزة واي كاو يدحنهم أب حشوال تهانزة قليلو وحجي مزة نفاسي مزة خلي ختايو خلي مزة بقليلو يفرس قبل علتاي سلل تهانزة قبل على حشوال صغير فرخ رخيل فالوقت سلزي زي تأكل أرثوذكساوي تبيت كريستيان بزحات بوتاتهم بقلي زي جمتو مسوعي تزخون الله كشع خزون مسوعي تزخون الله زلوا بفرحة እግዚአብሔር ዝነብሩ እዮም ስለዚ ህዝውን ክንውለ ዝግባእ ሱ መምርሒ ትክኾኖ ዝግባእና ትክንኸዶ ዝግባእና ሓደ ምልክት ርኢና ኢና በቦታትና ብትካልና ብፍላይ ደግሞ መንበረ ሰላማናውን ከመያማን ኢድና ክነጽንዑ ክነጠንክሮ ዝግባእ ንኹም ደምሳይ መንበረ ሰላማ ለመንበረ ሰላማ ብትፈላለየ ይኹን بقلي يخون بستفلالي ما نم كتنكولنا لخنا الخليل لذي ناي منور سلامة زوج مجلس خلو نايزم بصعنا بوتاتنا نايزم ليك أون تزيوم نايزو هزبزي ناي خلو تولد مجلس يلهم استلك زهر مسكنوا السمر حناي هو تكلنا عند حرزين خبر أبوتاتنا العززنا عند حرزين خبر عاوزين يتفتنانا مالتي عاوزين يتوجكتنا مالتي زي مالت جن بيت كريستيان لكل يتحقف ما نمدر ريال تخد جنا يخونت كلهم أبوتاتنا كلهم دكنا كلهم أمنتنا ما نم تصلي ما نم تدروي ما نم حميق وكل بحال سوي اللي جن تايك خون اللوجن لا فتتخكلني عن كل آتي بتخكل كمرة حلو كمرة حلق السب بمجمرة تمرة خون تلي أنا زوجها إن مريحنت ندحر كمرة خوينا مجمرة أنا وعلي تمرة حنت من فلاتي تمرة حك خون زي خلصة مرة حك خون يخلي تمرح مخانو كرجاجت اليوم أنا كإجابير كتسمعون إجابير قال ناجرو زلنا مجمّر يالب عليك سمع لنا تلاهم نقرأكم زلخ قال صدقاً تلا إجابير تعمر السر ليس مع خيال ليتستوعل التناجر ملك تخلو لا أخاونا يتقمكاي لتسمعونا يتقمين سلزي خلق زي بيت كريستياننا حدش ممرح التوصل زي خالص بوتوزنا مرا ممرحيا واه تم حدش تم تمال مسألة كأخذ زي ليتدناجرس أنا يجرمني تاي عينتي يخونتها ما عن تولدي وزح زي أكو خندي زمانات لقطرت خندي مهرات فترت لكل عينة من قد ثمرت لحابة بيت كريستيان كويا لا قالت إيق مباركو لا قالت إيق السال خدت من قد خد لخل مبار السال تطيقو أكلكو كل يخلي تلازي يترس تم قدسان هواريات بخدانومي بصلالتهم يزفوا سبوتاتنا زي بيت كريستيان زي أمهراتنا مصحف قدس يمهرنا تايلو بصلالتهم يزفوا بصلاتهم زفوسو بتمرتهم ونزفوسو بقالمون من قد እግዚአብሔር ዘድሕኑ ዘርእዩ ቅዱሳን አቦታትና የሞ ስለዚህ ህዝቡን ካው አይኑጻ አቦታና ንጽና ጽኑዕ ይልበጽሐፍ ቅዱስ ጽኑዕ ስማአነ ወኢኩዎ ለዓለም አነ ሸኒፎየ እስኹም ግን ፍትለ ሸንፈልኩም ዓለም ጽኑዕ አው ጠንኪርኩም ነበሩ ግን በዓለም ትነብሩ ተለኹም ግን ፈተና ከም ዘሎ ግን ደሞ ፍለጡ وعالم السهل وكم تركوا همامه هو عالم جن شلمات راح يتصبيو صبغنا قط راح يتصبيو فتناون الله مكراون الله سلازي لبيت كريستيان زي يخون فتنات هاي الله لبيت كريستياننا كل كن خوني يزقبلنا إذا بيت كريستياننا قدميها خن خوني يزقبلنا እግዚአብሔር ጸጋ ይደረኸው ተረኸው ዲ ጸጋ ይተረኸው ዲ خزل مغنس حدا ممن دقي بزحت تدول نيرهم لخونه سبات قدس الغيرم لخونه خمزي تايلني لهم خمزي غيرم سئل غيرم خمزي لك على سن لو عينت غير لو صنيرو نيرده غاغيه مالت كوا خمس لل سمع خويان كانوا علي تفلطني كن بزو حساب دوي لهم غير وا انا زي بتعمو زي رقيص خنغرو زغبا لهزب تግራይ وردت እዩ زم دقي هم لو ولد دقي كاي يولي زي لتግራይ حماق سئل مهابي يسرو خمزي لو ولاد مولاد ما طعم اراويت كوينا مጨረሻ ፈተና ኮይ لتግራይ ህዝቡን بسرعه ምልክት እዩ خمزي جن ملكته جن تهيرينا خمزي غيرنا أنا نوقعكم مالتي تخم زجبر سب يا خوني تجاجي نايقل لسه حساب بر أمن إسي تجرايس لبوتاتو خمزي غير لبلي الخاموقع لا أي عبي فتناي بسرون كنا نزق بوي جن يا خوني كلكم دليل لا دولكم للجليكم دولكم ملسيوناكم خزل بجهاد نقرأكم زلنا خم زجورو من أسي يلوي جن قل سبات جن خم وخونا لهم دسلوا لهم جن كل يوم إلا نحسن جن لتعدنا جن لتناي سرعة هزبي لتبوتاتو زخبر تقوي مسكال السالمنا لكنا خم خجورنا إلنا جن نحسن نجبر تهليل وعليه خلنا بين إحنا خم غيرنا نجلسي سلازي خب بدق فينام جن
خم كخون اللهم تسفال صبيني وخمتو وأم كله تسفهم الهزب أيهود إلى عنده والجلد هو خم عينت بتسفال صبي سوات كله يخول مبر وين أيهود زرق الخون نجر لكريستوس خمتي فتنا زوج حلو لبوتاتهم خمت فتنا زوج حلو خم عينت بهري كل تخين مبر أو بوتاتو خمزي لسرح تولد لزهزو زي قليل خمر أيله يوصل أنا كورو سيتجلس أي زهزوزي خم زبها الولاد يقولنا خم عينت الخالد قم متسون خنا يجبوا يتقرأ خم اللي كتخانوا دعوا اللي كتخانوا ومن بصورة ما الاختزيون حماق ما الاختيلهمون تقعوا مويز جبا أي تجاريون لخجبر جن ملك كتير إلا هو خم جورم على توميو سلزي عين جوري زي أكت جبر تخينا أي تجبر ينبر لزو خمزي أخذ اللي عزله أيات خانز جبا مخنيات مسح قدس تايل كرايو جبا ود قصيته قد قاد كعيتو تقعتي آياتو تحمق نجار السرح يخم خانز جبا أمبر لزم بوتاز يومي لزم من إسي كتمانا تجراي مقالي خمزي عين التمنيت حماق تمنيت يوم كلهم كتاو جزوا أيو زجبا بسرون أين مري تفتنا أين مري يخان خذ لكم زلخو تخم عينة أين مري ينبر نايفتون ملك تسنيري تلازي زي يوم خزون ملعكو قدس ميكائيل زبعال زدمقة زخبرة بعلي يوم እግዚአብሔር አምላክ ካፍት ዘለና የፈተና ውጽዩ ምሕረቱ ይዓድለና ቅዱሳን ምእመናንና ሓድነት ልተርኢና ስኹም ይኹም ምእመናን እኮ ብሩካን ይኹም ብሓቂ ኣብ ቤተ ክርስቲያን እኮ ከስር ኢተለና ትካሂን ከምለለ ኮይኑ ቤተ ክርስቲያን ትኽበር ተላ ሓንቲ ቤተ ክርስቲያን ናይ መቐለ ከተማ ላፍታል ትኽበር ቤተ ክርስቲያን ኸይዱ ሓድነቱ የርእየካ ውህውቱ እውን የርእየካ እዚ ዶ ኣይሕጉስ እዩ ብዙ እኮ ደስ ይዝብል خمزي غيركم مزا بيت كريستيان زي بخبري خوينكم عمبابا مسيلكم مناعسي ابوتات حصانات خميز ولا صقايو اب غزاكم سلام يصنحكم تغزاكم غوديلو تصنيحو خز بركه يزحيو اب تخدو ويل تنقساقسو እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምሳخم ይኹም هو لحاممته نيرفت غزا حاوي يصنحكم اب بيت كريستيان مصيخه ايتكسري هيوتي خاتركب بركتي خاتركب سلامي خاتركب مصحف قدس خمو يزبل اسم لزنتو تصوعكم كما بركته ترأسوا يكذب لزيهم تصوعهم يبل لمنتاي بركة سماي بركة مدري بركة سجا بركة نفسي لكترهوا يهم تصوعهم يقولوا بيت كريستيان مصوعتها لبركته لحامة ملك حوي تسفال سأنا لكدحن كل حدا كغن أتلت سأنا محرت كجلس أتفتح يرتعي حق እግዚአብሔር كما جاچولنا تخينو خمزي أجيرنا حاورنا خنصل خلنا حاورنا خنسجد خلنا حاورنا لእግዚአብሔር كنخبر تلنا حاورنا أسرات بكرات نخفر تلنا حاورنا خنملخ تلنا እግዚአብሔር يحجوس يقدسان ممنان እግዚአብሔር يحجوس يو سلازي تهزوي أتلبز حزونا التبارك حزونا مخانو سلن تأمامن كواهم يكم مهار زقبو أمانم سنبر لأخم كافت لهم ومسرت قلبيتو خالي إلى على وايكون زغل بمنم تأمر قام عينة عدل كتهو ويلهم أي حسن السخم يهم مسرت السخم يهم تككلنيا أبوتهم تهانيتهم زلهم بتعزل لا تكون جزء سنة تكون سالس كاتي قارئ بيت كريستيان بهاجي تيولهم بيت كريستيان سلام لواته هي الإمة سلام تيولهم تيسألهم زقبأكم تيجورهم ببركهم سجدهم تيوعلهم لوعلهم الجزء اللي السخم يهم كتمروا وزقباء لو تزرع عاد ولا من قد التفازنا السخم يهم كتمروا وزقباء في الله يرجمه من إسيناون أسر بوتاتهم قدم إلى ملستان اللي كانوا تطعم زدنا هو خلتنا جر كن رأيهم جيناونا لتم قدم زور بوتاتنا ون خمين يوم صبوا كوي دحر ترسع خايا كوير السعي خمين يوم تاي ينير تخونات شعلنا ورفتنا إلى مجيء الشعو مواصع ترخيوه بمواصع رجز قام سوء تخفي لهم اللي يمشي على بوتاتنا تم التقصوا ومبوب وتمغنيات هاتسو هندي فتنا قد إمواميو تم قال عواد اللي جمر اللي مجمر يا جزء هندي مكرا بهندي مكرا كافتا مريت مستجدفت بيت كريستيان تاي يخون تبهال عاي مؤمنان يوم هفت مؤمنان هفت بيت كريستيان مو لام مؤمنان نخر تبهال تلو بزح فتنا قد إموام بوت هذا حيز تلوطي بومتهم هيوتهم من مسوعي تغيرهم يوم ذا يربو غير وارخ وميو عدلهم تتقيمهم اليوم قنت تقيمهم اللي بهال تعدل المر موت لي بهالي بحق النحر خاين معنات لبيت كريستيان سلازي خزون سي تملكت له يمثل يلم بصبق عنده يتم قال يصموا يمثل سلازي نتنققو لمالت يمو خزون دقنا ابرحو زلخم اب قربا زلخم اللي نصلوكم سبات يلي قوم غيركم خاي تقمتوا ما نمسل النفوت وين بين نصلو اسب يلي نفوت وين بين نصلو اسب يلي بدقكوا تحلي سلافت حقيقته من الوقت كان مثل خونه نقر عنقفات تحلي وسكا عنقفات يوصا لافتا عنك لاتي بسرعه بيت كريستيان يمرح بحق بيت كريستيان يمرح حق بيت كريستيان جن لخلنا كنمرحلو لخلنا كنورلو زتوهابنا يمو زي
لمستواسيو سلازي زور حزي كفتم عبيت بعلاتنا قدس ميكائيل حدار بعلى سيموت تخون زور حزيون عبي تاريخ زلوا ايو عبي تاريخ التغير اللي بحصير كنغركم بحصيرنا مودات خغلصكم زخل እግዚአብሔር ታሪክ ዝغير አምላኽ እዩ አፍቱ ቅዱስ ሚካኤል ዘለዎ ታሪክውን ሓደ ባህራን ዝተባሃለ አቦ ቀዲሙ ዝሞቶ ቅዱስ ሚካኤል ዝክር ዝነበረ እኑ ጸኒሳ ሱመይቱ ዓሪፉ ለሐርገን እሱ ተመተለግን ሓደ ሃፍታም ጨካን ዝነበረ እዚ ንብረት ኻስ ዝከወርሰካ እዩ ተባሂል ተነጊሩ በሐጽር ይخገልጽልኩም ደለ ተዋሂል ሰምዐ ከመይ ገይረ የክረኸው ኸጥፎ ከመይ ገይሩ ናተይ ንብረት ይወርስ አነ ዘሃፍተይ ዚ ከመይ ገይሩ ክወርስ ይኽእል ምስበለ ብድሕሪኡ ድሕሪ ግዜ ማለት እቲ ህፃን ይውለድ እሞ 10 ዓመት ይገበር ኣብ 10 ዓመት ብልገበረ ግን እንታይ ኮይኑ እታ ሰበይቲ ደኽያ ተወልዕ ሲና ጨኒቕዋ ተወዳውን ከመይ ትገብሮ ኩሉ ነገር እዩ ብዛ ድኽመታ ዚኣትዩ ስኽለ ድኻ ይኽኒኹሞ ወድኽ ክዕየል ኻብኒ ኢሉ ተወዳ ህይዋቶ ደስ ኢልዋ ህይዋቶ የግድ መቸም ድሕር ሸጊርካ ውላድኻ እውን ትቢኻ ውላዳ ህይዋ ለካሱ ታናዓንቶ ታክወርሰካ እያል ትብል ቂም ሒዙ ዝተቀበለ አይኾይና ሓው እንዲያለ እሺ مستقبل تاجرو لا بحري بصندوق غيرو صندوق ونقلفو لا بحر دريو لينو تطلع تتاريخ እግዚአብሔር ኮይ ከነገረኩም ዳይረ እግዚአብሔር ምስ ውጽዓት እዩ እግዚአብሔር ምስተፈተንት እዩ እግዚአብሔር ምስተጨነቁ እዩ ድሕር ብዙሕ ግዜ ግን ወሕጅ ወሲድዎ ኣብ ልኾነ ቦታ ኸይዱ ባሕሪ ዓሳል እልሽ ሰብኣይ ግን ተረኸበ ሳንዱቅ አውጽዩ ሳንዱቅ ገሊጹ ተረየስ ህፃን ረኺቡ ህፃን እንደገና ዓዊ መን ይልወስሙ ባህራን ይልዋ ባህራን ላበለላ ለአኾል መልእኽቲ ጽቡቕ ፈጣን ዝኾነ ህፃን ስለ ዝኾነ ለብዙሕ ግዜ ላገልገለ ምስጸንሐ ድሕሪ ግዜ ጋሻ ኮይኑ ትቅቀትለ ዝደሊ ሰብኣይ ላፍታሱ ዘለዋ እንደገና መጽዩ አታ ጎይታ ኣብ የተሕድረን ነብዚኣ ከሓድር ኢልዎ ሽሕደር ኢሉ ባህራን እናተባለ ፍተካዊ ታይኻ ባህራን ኢልኻዮ ሰብ ዚ ኢሉ እዚማ ባሕር ተረኸበ ቅድሚ ዓመታት ኣብ ባሕር ተረኺቡ እዩ ስለዚ የገልግለነሎ ከምዚ ገይሩ ባህራን ውለለኹ ኢሉ ምስ ነገሮ ዋይ ወየ በባሕር ሰዲድ ወስሞይቱ እዩ ለሐሲው ነይሩ ኮይ እኒ እዲ በህይወት ኢሉ እንደገና ተንኮል ኸላይ መሒሱ ታገይሩ መስልኩም በል ለኾነት ንብረት ረሲዕየው አይ ለአኻለ ገንዘብ ከካ አይታ ገንዘብ ግን ኩልሻ ኣብ ለባም ሰብ ይዑለ ለኻም በይፈተና ኮይ ካፍታ ዱእ ኮስደ ኸለውን በገንዘብ ዝተዑለይ ካፍታ ዱእ ኮስደ ኸለውን 10 ዲናር ዲ ግዛዕ ህዋ በገንዘብ ወዳ ህዋ ለካዙውን ለቲ እንደገና ከልኦ ኸተለውን እንደዚ ገንዘብ ከካ ለአኻ ስኻት ለኸለ ይልዎ ወረቀት ጽሒፍ አቢል ዝቅጥ ቀቢል ጽሒፉ እዚ ህፃን ዚ ናብ ገዛይ ምስመፀ ናብ ገዛኹም ምስመፀ እቱ ምስበለ ተለይልኹም ተይዋዓልኹም ተይሓደርኹም ቀተልዎ ልብል ይጽሑፍ እዚ ኣሒዙ ሰብኣይ ቀታሊ ወረቀት ሒዝላ ተጓዓዘ ኸይትጓዓተሎ ሃራ ንጉስ መሲሉ ሰብ መሲሉ በዓል ስልጣን መሲሉ መን ረኺዎ ቅዱስ ሚካኤል ተኣምረኛ መልአክ ኣታታ ኢኻ ሒዝኻ ታኢኻ ኸመኢኻ ተወሎ አይ ከርየ ይፍቀደለይ ከምዚ ኢሉ በለው ተለኻ እንትዩ ኣብ ኣተለ ቀይረ ቢሉ ታሪክ ልቀይረ አምላኽ ምዃን ይኽነግረኩም ደል የምመና ታሪክ ልቀይረ አምላኽ ኩሉ ታሪክና ዝኸዝኒኦ ዘመን እውን ታሪክና ኮ ክቀይረ ኮ ይሓደ መዓልቲ እግዚአብሔር ትዕግስቲ ያለውና ክቀየር እዩ ለሐጸርኹ እየክ ነገርኩም ዚኣ ወዲየ እያ ብድሕሪኡ ታኣተለ ኦፊልዎ ወዮ ክትቀተሊኻ ተለይልኹም ቀተሉለይ ልብል ነበረ እንታይ መስለኩም ኸይድኹም ኣብ ገዛይ ምስ ኣተወ ኣብ ደጉ ዓለሎ ኣብ ቆላለሎ ጓለይ ኩሉ ንብረተይ ልኡሃውለይ ገዛይ ኩሉ እሱ ይውረሶ ኢሎም ሙችቾ ብሉት መልአክ ሙችቾ ብሉት ወይኔ ኣኻ ታሪክ ኣታሪኹም ሞት እኮ ይሒዙ ነይሩ ሰብኣይ እዚ ኢልሃም ልክዓም ጴጥሮስ ሞቱ ልጽበይ ሰብ ይኮነ ትሞት ግን ናብ ምንታይ ተቐይሩ መን ቀይርዎ እግዚአብሔር ብመልአክ ብልኢኹም እቱ ተወለፍቲ ገዛ ተረኽምዎ ኩሉ ንብረተይ ልእተው ኢሉ ጓሉ ተመርዒዩ መቸም ናይ መልአክ ቃል ይቐሪ ንኩሉ ኮርሰካ ይደኾነ ተባሂሉ ነይሩ ታ ቃል ግን ክዕንቅፋ ደልዩ ነይሩ ብሰብ ዕንቅፍ መሲልዎ ትዕንቀፈ ይኽኣለቲ እታ ጽቡቕቲ ጓሉ ረኺቡ ኩሉ ትጎጅሉ ኸይኑ 40 መዓልቲ ለኣክል ብፀወታ ብኽብሪ ብደስታ ብሓጎስ ዳተገለጸ ድሕሪ ግዜታት መቸም ኦፊርኻ ምእታወሎ መጽዩ ዓዱ ተመሊሶ ፍቲ ገዛ ኣከባቢ ብጻሕ ተበለስ እንታይ ኢልኽዎን ኣሎ እንታይ ድምፂ ልሰምዕ ኣለኹ ኢሉ ወየ ሰብኣይ ዋ ስኻልወልኻ የደ ይኾነ እዚ መልእኽቲ እንታይ ኢለ ኣነ ጓለይ ሃውለይ ንብረተይ ኩሉ ሃውለይ ለሎ ኩሉ ልኢኹን ኢልካ ለኣክኻዮ ጓልኻ ተመርዒዋ ኩሉ ነገር ናቱ ኸይኑ ይልወል ዋይ ኢሎ ኣተሎ ካብታ ልነበራ ፈረስ ውድቕ ኢሎ ኣተሎ ሞይቱ ረኸም ዶ ምኽንያት
لكوعت خياتا يا الولا داويت قبك ريو وده هاي يودك استيتو ذا كله نجار كم مجمرة جمير بعد زمس أنا نجار بتشكاني لولا عندنا ما جرى شو خمسة خاينو سويتو ونزي خاين سمعت الله سالك على دوري تقول عدلني أيمان نمت أيقلي ولا سويلو رسب له خل غني عوا مانت كله نجار غني عوا بيا حدي يوم كماني خايلوه كله لأجير عوا مانت ثلاثة إجزاء حدا جزء توسع خاين اللي مسكها فتنا خاين اللي مسكها الخبريو تقول عتفتيني كبس أنا يمير ريهم عمل لقطة أتيس لأن عندنا هذا مساعد غير سأقولون قليفوس هسأن لا أكلنا يجزهر حيل كوين بيكم وتكوي الجبانير أقول لك كوي قتل يستنفاس كوتسني خايف هندي جن من حليوه إجزاء حلوة أبز أجزاء أبز يخون المسلك كان غير خلو إجزاء يحجز يوم لمون ناتي ناتخم نايعدنا نايهزنا نايتفنا قلتنا صعبة خمت القدس بيطرس التبص حلو إجزاء طالق آتيو خمت البحران تبص حلو إجزاء طالق آتيو خمتم الحواريات بسبكة وإنجيل كل زرقفوهم قدسان ملايت ردأتهم يجلس قلنا وسوهات الإجزاء ولا ريتشرندو